السلام علیکم منی گلیں چاروکاں، چونے شما؟ وش جوڑ خیریت سرے؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئے۔ مرچیگی منی ولاگ اے استے کہ من روگا و باراتا، لیکن اے بارات بیگہ ٹائم گی، یعنی کہ روچے ٹائم، اور منی گوارزتکے یک فرینڈے، ہمائی گورے باراتے، تو ما روگے امودا۔ ما بالکل صحیح ٹائم ءَ یاتی رستی، جیسے ہی ما گاڑی ءَ چہ ایر آتی تو سالوکے مردم بھی پیداک اتا، سالوکے، مطلب انٹر بیگ اتا، ادا شانا ڈولے گنا سالوک سواگت کتے، انٹر بوت سالوک۔ ہمیشی آئی بعد نندگے بعد تو مارا اے ورگے داتا، اے ورگ بھی باز وش اتا۔ نوں انگت تکنیکی سالوکا برگیاں، مطلب کہ نندائینن کہ آئی بعد پدا بانور کیتی۔ مطلب کہ منا اے ہال بھی باز دوست بو، نا منی کلا اے ہال اے، نا بینکویٹ اتا، ہال نیا اتا اور ڈیوائن اے ہال اے، بینکویٹ نام اے اور اے بانور سالوکے انٹری بیگئی، کموکی بازی ما ویڈیو بنائینتا۔ مگو شمی گونا میں شانا شیئر کنا تو بچار اتے، منا اے ہال بھی باز شر لگے۔ مطلب اے سیم انچیں ہال اتا، منی اسکول جو رادا آنٹی آئی چکے بھی ما ہالا بینکویٹ ءَ شتے راستی۔ تو آئی بھی منا ہمے پیم لگت، لیکن آ دگہ نیمگی اتا، اے دگہ نیمگی اتا اور ادا من نشتگی انتظار کنگے۔ بانور سالوکا نشتگا، نوں ادا ورگ اسٹارٹ بوتا، بلے من پاد نیاتو، منا باز توریتی ورگے کارگ، تو منی گوارزتکا پاد یتکا، لیکن لاسٹ ما شتو میٹھا ارگا، مگو میٹھا تو موتی ہی کارا، چہ کہ منا میٹھا باز دوست بی، تو اے ورگ ہمیشی ما یارتی، ما زیادہ بر بر کے نیارت، مگو ہمینچو مردم وارت کت کہ ہمینچو بیاری، چیا کہ پدا رندا ضائع بیاری، رسک ضائع کنگ نہ لوٹیتی۔ بلے پہ مردم کمو وارت وتی حساب چی کشیتی، تاکہ بہ بچی، رسک ضائع مبی، خراب مبی۔ ادا بانور سالوکانے کوئی رسم بیگے، کوئی شاید آئی بانور گوار سالوکی گنو کوئی رسم کنگے، تو ادا ما کمو پکچر مکچر وتی کشیتی۔ نوں ایشے بعد ہمیشی پدا ما در کائی اور اے ہال منا باز وش لگت۔ ایشے ڈنے نیمگ انٹری بھی شنا باز شر شر بنائیتا بوتا۔ منا اے دوست بو اور مرچی اے جو ما ولیمہ شتا بوتا وتی گوارزتکانی گنا، منا باز مزہ آتا۔ انچو لگتا کہ میں وتی لوگے سور بیگے۔ منا باز مزہ آتا اور ما باز زیادہ انجوائے کتا۔ امید ہے شمارا منی اے ولاگ پسند کیتی۔ تو ما ملی یک نیو ولاگے گونا، تب تک کے لیے اللہ حافظ۔ دعائیں توکا یاد کنی، منی چک پنے نیلی وائس اوور کنگا، چیا کہ ما ویڈیو وائس اوور کنگو۔ تو ملی یک نیو ولاگ گونا، تب تک کے اللہ حافظ۔